السلام عليكم نمان اصحاب الصومالي ومير وبجد وايد السلامه فرنتو عنا ناكسن عاو حامرتنو اه مرتب حتى مصنعتاي مايا عاو حق الجودة مرتبين عاو حسب الجوكنا حيات كاتشل ولا شي خالي خلوبتا في خلوبنا وينو الشدن تاي قروا ايك الشدن تاي عاصمة بغرتو يدا كل إلاب أنا أعلم بسهود نبينا حتى سهود نبوه ويلكم ويلكم تو ذا عاصمة قروا هاد بقو سلامي يا صومالوي ميرو البجوكتو وحسقاس وسلامي يا وكل إلاب بيرك عنك سلامي يا كو اللي إيقا بير يا الحمر أدي أبو سلام يا أيقنا I love you بإذن الله وحاك له أبو سلام يا دمان أمد الصومالية دمير البيئي جوغان بإذن الله يا السلام عليكم ورحمة الله تعالى وبركاته هذا سود وبهذا ما أنتو حين جوغا جنالك حياة كاجل حياة ذي كالا إحناني حياة ذي كالا إحناني حياة ذي أنكو حمباري حياة ذي I love you. مركا أصول نقنا برنما يا ورد برنامج كشوق أها واكل السعودة ما شاء الله برنامج كشوق أها يا ورد إدو حكا قبان كرتا إدو حكا قبان كرتا من جرتو وشوب إيدي قنا يا مسرح مجاي إشان مبوي ويلش إسكالي فانك حد يرتان صوماليا نسيس فانك صوماليا قعند نوسو قليس ويلش إسكالي هنا وقفانا واقص مادام اللي يرفانك حكمتان وحاوا يدي إسكورنا وانوي حرنيهاي وحاو هم بليان يا صومالي meel bii joogto horta heesta ugu horeysay ee boqol kun oo laag gaadha ama dhaafto in ay noqoto heestii oo wax farxad ii ah anii iyo tamaashadii taaxsan muusigii macana oo fariisa ma aragtay ku karbaashay cadceed oo aan dhihi karo musishin qaali ah musishin aad muhiim uga ah fanaaniinta soomaaliyeed una fiican aad baan halkan uga salaamayaa walaalkay cadceed oo hadirtan markii ugu dambeeyay boor ku suqnaa aad baan u salaamayaa iyo berbere meesha aad maqan isku qaldaa boor iyo berbere waxaan leeyahay nimay ho warta shuuga wuxuu dhahayaa habeenka maanta khamiista habeenka jumcada soo kaleeso friday night bari jumcada markii la lahayay habeenkeeda yaani galabti khamiista si u fahmoon galabti khamiista habeenka waxa soo galeeso markaas oo dhacaya shuuga la dhigaya waxaan lagu dhigaa dad badan isku qaldanay oo barxadka garowa u maleeyo oo dhahay barxadka irid maleeyse oo soo galay ticket iyo yeela ababalinga wa iskhaldo sawla bannaanka istagnaani doon ma dheelrna dad ticket soo koosan ha brada waxa waye shoogu wuxuu ka dhacayaa barxadda Puntland TV mar labaad aan kuugu celiyo Puntland TV TV ga barxadisa waa do you know my brother mashaa wa kasta u maleena ticket ka ugu soo tala gal brotherkeygi adoo wato ticketada waxa laga helaya sunshine marka koobaad alu aljazeera aan arro si ticket aan u tage ayagoo ka soo horeeya ku dhaba bablinga waxa waaye iga ilaali ticket aan shabad leenay ee digale to fashilme wakaasa adi ad warhabeenkaas waa habeenka garowe waa habeenka caasimada Puntland waa habeenka dhalinyarada reer Puntland waa habeenka aniga iyo masrax miday abablinga akwaal lehen jiray aan ku ridi lehen waa ogaa meesha xariir inay noqonaysay waxa waaye waan idin si diyaarinay fadhi istaag hita jif aan lagu daawana hita jif aan ku irkii ka xumaan laa ii ku nixi lahaabo hayaad ka jal channelkeedan fadhiya oo aan jeclahay subscribe in ay furto meesha uu maraa hal ogaade ayaa ka qarinno subscribe ka dhe furle ha ka ciilina dhe horto wayna socdo u sheeg dadka ha subscribe ku socda abba blinga ha adi ad subscribe kiska saara lacag laan waay hooge ismooge maqan jooge xol isku ooge oo hata ay degal ooge hooge adi ad subscribe ku noo saar channelka war laga bamaar ma waa abba waxaan adiga ma sameeyin calaamadan guduudka gaala soo yaal ma fahantay gambaleelkaas u furo ku dhahay waxa way ha waxa adiga leedahay amal oo ha garanayn waxa adiga ma lihi dolaalkeeyo iska saar leey lagu dhahay waxaan anaga baa ku saar leey hada macna la imaatay macna la imaanay waxa waye tumaash soo dhow
والله شر مو وحدو حي ارتم حي ما نودن ما شاء الله ايه ددكيسه قلبيغود نظيف يا استعل فاهمينو ما شاء الله ايه وحا كلو امانه برنامج شبدان ودنا دين لكن انا خلدن وحا تيمادي مامول كميد اه ان وطنك صوماليا ها وايه ودن هدين ابايو انا خلدن صومالي وصومالي ودن كانوا خف ما هذا اسكن هو ساعه يعني هذا اسكن يعني يعني انا ادي ميلك ما لك مشى ومركي يغو هري ها قبل كنوال ايماني ان وحاوي قبلده قبلده اوو شيدن اوو ابنيق بدن لمبر 1 هدو سن كاهان لمبر 2 اه ان صومالي مش اوو ابنيق بدن ان جوقنا وحاوي الحمد لله واسكلدن هي وحول بس وكل السعودان بس الدريمي حقي مروسا اشي كذا مروسا ادي اد بسمينا حقانا بسلام هنا ملكو واويس وسو بيس نقاح الموزن جيس كوبجر كيس حمر وين الا عبد عسيس ابابا وقعنا ابتاقنا النكاس والله نكاس كعنا الصومالي بس الدريمي حقي مروسا كوداحي ادي اد كو اغشدن وارا برد الصومالي وحكا اد وسلام يا ايقنا صاحب كيغا ان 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 ال بي وان سلام علي البليل ولال صلاه وان ادي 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 شو في عنا بولالك قلبك صاحبك كليو هادير تاع رابرده سوماليت صاحبك انا صاحب ان كناي او لا ديه كار مانتا لا تليهي قاسك هوايه ان مدح يساري هي وس بي وان سلام يا وحا اد اسما جيز بوي صاحب كيغا وان وحان كلو سلام يا اسما اي بي او اسغنا مدح يسارن يا الحمر دوما سلامة كين زولا دوما يا الحمر وطو يا الحمر كوش all of the world in the boss يا الحمر كين راش كورتي رابردو صومالي او عالايا يكرر لسكو سوقادو انو اردن كرر عسو قادنو وحاوة هلو سعدو فنك صومالي هلا بدل عبابا ها هلا قل قلو يوتيوبردو صوماليات ايان احكانا كوود سلامة وكو ايهي صاحب كي قاسك اه ويوتيوبردو صوماليات انقاط كوود انا هاي صاحب كي سيكي ومضح يسارن وأد سلامي وأنا أمسنا هاي بمانت إنه جرين يوتيوبر صومالي كهرية أنا بكهرية كربو نسيكير أنا حقيقة بركا كاد لو أمسنا يعني كا وأمسنا إن الله دبك إكرم معهن ها إن الله دبك إكرم إن الله دبك له كرم معهن ضدك ضدك هو قلبي جو ناكسن وركا وصاحبك قالي قه وأنا تعالى حلك إنه سلام يا نحن أد سلام يا نكلي رادو أسد أسد أنا أسد هاج حاجيو اه هاجيو هاجيو اه انا اني والله حاجيو اسد هاجيو ما اسد هاجيو سلام يا ارمي انا سكنه واليوتيوبر الصوماليات حقا كوما سوكو بكري واي بلين رجعنا هاي ها واخ كلا شيق ها هسو برون والسلام عليكم كوسو نقنا سلامتك بركا ديب كو دحنا هذا شو غينا و خو دحايا هدو الى ادمو حبينكا غلطتي قميص الجمعه اسو غليسو ادي ادي نحا او تلا غشاي هيسو عصب هيسي هوري ددك دليرادا كل شيء مركي اللي معذو وأكتين عنا وحاوي وحن تنين وحو كبريزي لو مدرو وكبريزي لا أنا فنك صوماليا تتكان سكلي فهمي أدي أدي سكلي فهم كران واع نابو سكلي فهم أداربتين أدا فهم تين حتى واحد منك بدليسين وحاوي وسود وينا يا اللي نرد أنت كسوق خيب قليسو أنت عنك سوق خيب قليم بو لما أنت هذا وما ذي حنو سارينين وحد الله ناي سود وبهذا سأذين شيء تكددا وحقدون نزيل ستكيد عروس ستكيد الجزيرة يسنشان ها وحواي هالقصايا تكددا ماشى سأذين يالان ما شاء الله قيمة لمس أد في عنا وني لسه مي وأد أو قن عدون تينا دو إله إدمو ماشى سألقيه لا تكددا سونو شيء جروا حلها أو أبوني شيء مركا حلو صياع شو جنا شو جي ويلجس لعدين ونقطع ربنا هدو إلهي مركز شرم وحنا شكت أنتم ميلوا اللي هلا تيجي ذا تيجي تكو حلا هلا يا سيتي جيت سانشاين الجزيرة عروينكا أو مجال هذا وش ذا ندي مجال هذا جروبه يقول بقى البحرين أبابينا البحرين كم تجين واي بلنتين واش شو جا سيا الموغانين هدو كنا فن أذي قط على أبابينا أنا متعلق أدي أد إن شاء الله إن أد بان ولنا لني هذا الصوماليات هل كانك سلامينا خاصة مش أدينا يا الجروب وعيد الله أيه